рӯ меорем ба расонаҳои байналмилалӣ ки дар бораи Афғонистон ҳамсояи кишвари ҷангзадаи Тоҷикистон чӣ мегӯянд. Ҳарчанд имрӯз хабарҳо асосан дар бораи таркиби ҳукумати Толибон аст ки дар он ифротиёну ҷангҷӯён ҳам ҳастанд, вале ҷанбаҳои дигари зиндагии мардум, ҳузури доишиён ва нақши Тоҷикистон дар ҳалли мушкилоти Афғонистон аз назарҳо дур намондааст. ҳамкорам Мирзонабии Холиқзод нигоҳе дошт ба ин расонаҳо ва дар студия ҳамроҳи ман қарор дорад. хуб, мегуфтед ки дар бораи таъсири нооромӣ ба Тоҷикистон аз ҷумла ҳузури ҷангҷӯёни тоҷик дар Афғонистон оё матолибе нашр кардаанд ё не? бале шаъло, матолиби зиёде ба нашр расидааст ва як гузориши ҷолиби нашрияи бритониёи Гардиан дар ҳамин бора дорад با نام روستای جهانی جهادیان دولت اسلامی در افغانستان. در این مقاله از نقل همسر یک جنگجو که به ازبکستان برگشته است نوشتند که در این دهه اعضای حلقه خراسان دولت اسلامی زندگی میکنند و در بین آنها تاجیکان زیادی هم هستند که از سوریه و عراق گریخته آمدند. به گفته مؤلف مقاله، مقامات در تاجیکستان نگرانند که طالبان به داعش اجازه میدهد که در مرز با تاجیکستان آزادانه فعالیت کنند تا به کشور راه یابند. در گزارش آمده است که فرار از این روستای جنگجویان که آنجا زنان روس و تاجیک و ازبک نیز هستند سخت است. مؤلف مثال آورده است که چگونه دو زن تاجیک را که بین هم درباره فرار از روستا صحبت کردند، داعشیان در حضور تمام زنان دیگر به تفنگ و در لب نهر کشته و جسدهایشان را به آب انداختند. رسانه‌ها درباره وضع زندگی من همین سوال را شما پرسیدنی بودم که آیا رسانه‌ها درباره وضع زندگی مردم در افغانستان و زیر نظر طالبان چی میگویند؟ دقیقاً درست است شالا، مطالب زیادی در این باره در رسانه‌های جهان هست که چگونه زندگی مردم سخت شده است و آدمان زیادی به کمک‌های فوری به مثل غذا و دارواری احتیاج دارند. BBC در یک مطلب قصه‌ای چند نفر از شهرهای گوناگون افغانستان را جمع آورده است. از جمله صحبتی هست با عبدول، یک طبیب از بدخشان افغانستان که گفته است اوضاع در اینجا بسیار بد است، رفتار طالبان همان گونه که بود مانده است و آنها هیچ تغییری نکردند. او تصویر شفاخانه را فرستاده است که طالبان آن را پاسبانی میکنند و در داخلش طفل لاغر 1.5 ساله خواب است و مادرش التجا دارد که کودکش را از مرگ نجات دهند. به قول عبدول، این مادر پولی برای خوراندن کودکش نداشته است و روز تا روز تعداد کودکان گرسنه زیاد می شود. به گفته سازمان ملل ممکن است سال آینده نصف کودکان تا 5 ساله در افغانستان گرسنگی بکشند. تشکر. بینندگان عزیز، همکارم میرزانبی خالقزاد نگاهی داشت به گزارش و مطالب رسانه‌های بین‌المللی در باره افغانستان.